السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے تساں ٹھیک ہوسو۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے عمران مانی۔ اساں تہاکوں ولاگ ݙکھینے ہیں۔ صبح صبح ساکوں کم کرݨا پئے ڳئے۔ صبح صبح کم کیڑھا ہئی؟ او مشین والے ٹوکے کھولݨے ہن، کھول کے تے انہاں کوں تیز کرواوݨا۔ او ٹوکے کھلدے نہیں، اساں اڳاں تہاکوں سین ݙکھینے ہیں کوئی۔ کیونکہ اڄ کل جیڑھا نا باجرے دا جیڑھا چارہ ہے پیا، او کٹݨا مشکل ہے، کیونکہ او سخت ہوندا ہے، جس دی وجہ نال او ٹوکیاں دے جیڑھے منہ ہن نا، او صحیح نہیں، مٹھے تھئے پئے ہن۔ او تیز کراوݨ کیتے اݙے تے آسوں، او کھلیندے پئے ہیں۔ تے او کافی ݙینہہ تھی ڳئے تے بڑے مشکل کھلدے ہن۔ او تہاکوں سین ݙکھینے ہیں، ٹوکا مشین ہے ساݙے کولوں، تے نال پیٹر رکھا ہوئے۔ ٹھیک ہے، تساں ساݙا چینل سبسکرائب کریسو، نال اپݨی کمنٹس دا اظہار رائے کرݨ کیتے ساکوں کمنٹس کریسو، نال ساݙی ویڈیو لائک کریسو۔ ݙوجھے نمبر دے اتے نال گھنٹی دا بٹن ہے، اوندے تے کلک کریسو، اوندے تے آپشن آل آسی، اوندے تے کلک کریسو تاکہ تساں ساݙی اڳلی آوݨ والی ویڈیو ݙیکھ سڳو۔ نال ساݙا چینل عمران مانی سبسکرائب کریسو۔ ہݨ تہاکوں اڳوں ݙکھینے ہیں ویڈیو دا سین۔ ویور، اساں تہاکوں اے سین ݙکھینے ہیں، اے ٹوکے والی مشین ہے، اساں ٹوکے لہیندے پئے سے۔ نال والا ایندے ٹوکے لہا کے اے اݙے تے ویندے پئے ہن اڄ تیار تھیوݨ، کیونکہ چارہ کٹ کٹ کے اے مٹھے تھی ڳئے۔ ہݨ انہاں کوں کھلیندے پئے ہیں۔ تے ساݙا پیٹر اڳے وی تساں شاید ݙٹھا ہویا ہوسی، 16 ہارس پاور the. اے اساں اینکوں کھلینے ہیں۔ اے ساݙا ڈوگی آیا ٻیٹھا ہے نال ہیلپ کراوݨ۔ اے اساں ہݨ اے نٹ ہن پئے، اے تھئے کھڑن سخت۔ اساں انہاں کوں پاݨی نال گلا کرینے ہیں، اے نرم تھی آسن کجھ۔ اتے او اس طریقے دی ڄم ویندی ہے نا، سخت تھئے کھڑن۔ اے نرم تھی ویسن، ول کھلسن جلدی۔ تے ہݨ جلدی۔ سیٹ آندا پئے۔ ویور، امید ہے ویڈیو تہاکوں اچھی لڳسی، کیونکہ دیہاتی ماحول وچ اس طریقے دے کم ہوندے۔ اے نرم تھی ویسن۔ انہاں دا منہ ٻہوں بالکل مٹھا تھی ڳیا۔ ݙٹھا، اے اس طریقے دا کٹائی صحیح نہ کریندے پئے ہن۔ اے ہݨ اساں کھلینے ہیں انہاں کوں۔ اے چابی لیندے پئے سے۔ ݙیکھو کیا کرینے۔ صحیح آوے بھائی۔ میکوں لڳدا ہے اڄ کریسن تنگ۔ کھلدے نہیں پئے، کافی ݙینہہ بعد کھلیندے پئے۔ ݙیکھو ویور، ہک کوں تاں کیتی کھڑا ہے کھولی۔ ٻئے تھوڑے جیہے تنگ کریندے پئے، اے کوئی ڈھیلا تھی ڳیا، ہک نال تھی ڳیا ڈھیلا۔ تے کھل ویسی انشاءاللہ۔ پٹا لہا سٹوں۔ اے وی تنگ کریندا پئے۔ اے ݙیہدے پئے، اے یکا گھاس دی کٹائی نہ پیا کریندا، ایندا اڄ حل تھی ویسی۔ اے وی مشکل کم ہے، سوکھا کوئی نہیں۔ بس ہݨ اے ݙیکھ ویور، ہک نٹ اساں کھول گھدا ہے۔ ٻئے تنگ کریندے پئن ساکوں، پتہ نہیں کیا بݨدا پئے۔ کٹ کے لہاوݨے پوندن۔ اے ݙینہہ بعد لیندے پئے، کوئی کرینے ہیں حل انہاں دا، اللہ خیر کریسی، کھل ہی ویسن۔ اوکے۔ اے ویور ٻیا نٹ ہی کھل ڳیا ہے۔ اللہ کریسی کھل ویسن، میں ادھر سکول ہی ونڄݨا ہے، لیٹ تھیندا پیاں۔ میں آکھیا چلو کھول ہی ونڄاں۔ اللہ کریسی کھل ویسن، ٹائم ہی تھوڑا ہے۔ اے ویور ݙوجھا نٹ کھل ڳیا۔ تے تقریباً چھی نٹ ہن، ترے ترے ہک تے ہن۔ ہالے میں ݙو کھولن۔ تے ٹائم میرے کول 20 منٹ ہن۔ میں تیاری وی کرݨی ہے حالے۔ بھائی نٹ میکوں کریندے تنگ، کیا بݨدا ہے پتہ نہیں۔ بھئی اے کھل ڳئے، اللہ کیتا ویور۔ تہاݙی دعا چاہیدی ہے، بھئی اے کھل ڳئی ہے۔ اے اصل اونج نہ کھلدے ہن۔ اے جیڑھا میں پاݨی سٹا نا، اے نرم تھی ڳئے، انہاں دا او زنگ وغیرہ جیڑھا ہے نا، او نرم تھی ڳئے۔ اوندی وجہ کر کے اے ہݨ کھلے ہن۔ ایں پھر انہاں دا ٻیا ہک حل کریساں، تیل لیساں انہاں کوں۔ اے وی، اے ہک ٹوکا میں لہا گھدے۔ اے ٹوکا لہہ ڳئے۔ اے بݨ کے آ ویسی، اللہ خیر کرے۔ بس۔ اے میں ہݨ تقریباً پنجواں نٹ کھولی کھڑاں، اللہ خیر کرے، ہک رہندا پئے، ویلے تھی ویسوں۔ پوری ٹائم تے پہنچ ویسوں، اللہ کرم کریسی۔ کوشش تاں ٻہوں کیتی میں۔ ہک نٹ خراب کریندا پئے۔ اگر نٹ نہ کھلدے پئے ہوون نا، اے فری پھردے پئے ہوون، اے فری پھردا پئے، اتوں نہیں کھلدا پیا، تے اے ہکاں کوں ٹائٹ کرݨا پوندے۔ اے ہکاں بݨائے ہوئے نے، اے ٹوکے کوں پچھاں کریسن، تڑ ݙیسن، او ولا کھل ویسی۔ اے ہݨ میں ہکاں ٹائٹ کریندا پیا۔ ایندا حل اے ہک ٹائٹ تھیندی پئی ہے۔ اے پچھے نہ پھرسی۔ پھرسی نا، تاں آ ویسی کھلݨ دے کجھ نہ کجھ قابل تھی ویسی۔ کئی نٹ تاں بالکل خراب وی کریندن دی چوت۔ ݙیہدے ہیں کیا کریندا ہے۔ ہک گھٹ پھردا پئے، لیکن اے جو تھیا خراب کھڑا۔ او سٹ لینے۔ اے ویور بڑی مشکل نال نٹ کھلے دی جو۔ حالیں وی کلیئر نہیں پیا کھلدا۔ بڑا ذلیل کیتا سی اس ٹائم۔ رہندے اے تے ٹوکے کوں پچھے۔ اے ویور بس ہݨ کھل ہی ڳئے نے، میں سمجھ ایویں ہک منٹ تک۔ اے ویور کھل ڳئے۔ اے ݙوہیں ٹوکے بڑا ذلیل کیتا ہے۔ تھوڑا جیہا لیٹ کھولے سے، ٻہوں خراب کیتا ہے۔ ہݨ تیاری کرینے، سکول نکلدے ہیں۔ اے نٹ لکا کے سامان رکھا کون۔ ٹھیک ہے ویور، سارا کم تھی ڳیا کمپلیٹ۔ ہݨ اللہ خیر کرے، اساں ہݨ تیاری کرنے سکول وینے ہیں۔ والے کوں شامی کسیسوں۔ او تہاکوں سین ݙکھیسوں تھوڑا ٻہوں۔ اوکے، اللہ حافظ۔